ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە فاتىھ سۇلايمانىيەدىن ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى بەرگەندىن كېيىن، يەھۇدىيلارنىڭكى كۈچلۈك بولالىشىدىكى ئامىللارنىڭكى ئىككىنچى قىسمىنى داۋاملاشتۇرىمىز. ماقالە بىراز ئۇزۇن بولغاچقا، 30 بەتتىن ئارتۇق، شۇڭلاشقا ئوتتۇرىدا بۆلۈشكە توغرا كەلدى. بىز ئالدىنقى 33-تەدبىرىيە سىن دەرسىمىزدە بۇ ماقالىنىڭكى قايسى قىسمىنى ئۆگەندۇق دېگەن چاغدا، بىرىنچى، ئىنسان مۇكەممەللىكىنى قوغلىشىش، ئۇنىڭدىن كېيىنكىسى ئۆگىنىش ۋە چۈشىنىش، ئۇنىڭدىن كېيىن ئىمكان قەدەر يۇقىرى ھوقۇقنى ئىگىلەش، تۆتىنچىسى لوببىلىق قىلىش دېگەن يەرنى ئۆگەندۇق. ئەمدى بەشىنچىسى بىرلىشىۋېلىش. بىرلىشىۋېلىش دېگەن مەزمۇنكەن. يەنى ئۇيغۇرلارنىڭ ئىسمىمۇ ئۇيغۇر، يەنى ئۇيۇشقاق دېگەن مەنىدىكەن دېگەن نامدىن بىلىمىز. قېنى، بۇلار قانداق ئۇيۇشىدىكەن، بىز قانداق قىپتىمىز؟ ئاللا رازى بولسۇن، دۇرسۇن مارۇچچى خوجام، خاقان چاغان قاردىشىم. يەنى بىرلىشىۋېلىشىش، بىرلىشىۋېلىش. بۇ لىشىش نەگە كەلدى ئاغزىمغا؟ بۇ تېمىدا تونۇشتۇرۇلىدىغان ئەھۋال ئالدىنقى قىسىمدىكى مەزمۇنغا ناھايىتى يېقىن كېلىدۇ. ئەمما بۇ يەردىكى ئەھۋال يالغۇز سىياسىي ئىستراتېگىيەنى ئەمەس، دىننىڭ رولىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان بولغاچقا، مەن ئۇنى بىر ئايرىم بۆلۈم قىلدىم. ئوقۇرمەنلەرنىڭ خەۋىرىدە بولغىنىدەك، ئامېرىكىدا بارلىق ھۆكۈمەت ئەمەلدارلىرى دېموكراتىيە تۈزۈمى ئاستىدىكى سايلام ئارقىلىق ھوقۇققا ئىگە بولىدۇ. شۇڭلاشقا ئامېرىكىدىكى سىياسىي ھاياتتىكى نۇرغۇن ئىشلار سايلامدا ئۇتۇپ چىقىشنى مەقسەت قىلغان بولۇپ، مەلۇم مەنىدىن ئېلىپ ئېيتقاندا، ئامېرىكىنىڭ سىياسىتىنى سايلام سىياسىتى دەپ ئاتاشقىمۇ، سايلام سىياسىيسى دەپ ئاتاشقىمۇ بولىدۇ. بۇنداق تۈزۈمنىڭ بىر ئالاھىدىلىكى، ھوقۇقدارلار ئۆزىدىن يۇقىرى تۇرىدىغان دەرىجىلەرگىلا جاۋابكار بولماستىن، ئۆزىدىن تۆۋەن تۇرىدىغان بارلىق ئورۇن ۋە ئۆز قول ئاستىدىكى پۇقرالارغىمۇ جاۋابكار بولىدۇ. ئامېرىكىدىكى ھەر خىل سايلام جەريانلىرىدا يەھۇدىيلار ئارىسىدا يۈز بېرىۋاتقان ئەھۋال، بىر ئادەم مەلۇم بىر ھوقۇققا ئېرىشىش ئۈچۈن سايلامغا چۈشكەندىن كېيىنلا، يەھۇدىيلار دەرھال ھەرىكەتكە كېلىپ، ئۇ ئادەمنىڭ يەھۇدىيلار ئۈچۈن پايدىلىق ئىكەنلىكى ياكى ئەمەسلىكىنى ئېنىقلاپ چىقىش. بۇ چاغدا ئۇلارنىڭ بىر-بىرىدىن سورايدىغان سوئالى، ئەگەر پوكۇنى سايلانسا، ئۇ ئامېرىكا مەنپەئەتىگە پايدىلىقمۇ ئەمەسمۇ؟ ئەمەس، ئۇلارنىڭ سورايدىغان بىردىنبىر سوئالى، ئەگەر پوكۇنى سايلانسا، ئۇ يەھۇدىيلار ئۈچۈن پايدىلىقمۇ ئەمەسمۇ دېگەندىن ئىبارەت بولىدۇ. بولۇپمۇ شتات باشلىقلىرىنى ۋە پارلامېنت ئەزالىرىنى سايلاشتا بۇنداق ئىش ئىنتايىن ئەۋج ئالىدۇ. ئاشۇنداق مەزگىللەردە يەھۇدىيلار ئالدى بىلەن كاندىداتلارنىڭ يەھۇدىي ئىكەنلىكى ياكى ئەمەسلىكىگە قارايدۇ. ئاندىن ئۇلارنىڭ يەھۇدىيلارغا پايدىلىق ئىكەنلىك ياكى ئەمەسلىكىگە قارايدۇ. چۈنكى ئۇلارنىڭ نەزىرىدە بىر كاندىداتنىڭ قايسى پارتىيە ياكى قانداق سىياسىي ئىدىيەگە تەۋە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭ ئەخلاقىي خاراكتېرىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، سىياسىي ھوقۇققا ئىگە بىر يەھۇدىي چوقۇم يەھۇدىيلارنىڭ مەنپەئەتىنى ئامېرىكىنىڭ مەنپەئەتىدىن ئۈستۈن قويىدۇ دېگەنلىكتىن ئىبارەت. شۇڭلاشقا بۇنداق ئىشلاردا يەھۇدىيلار دېموكراتلار پارتىيىسى ياكى جۇمھۇرىيەتلەر پارتىيىسى دەپ ئايرىماي، ھەر ئىككى پارتىيىنىڭ ئىشلىرىغا تەڭلا ھەمدە ناھايىتى كەڭ كۆلەمدە ئارىلىشىدۇ. يەھۇدىيلارنىڭ ئامېرىكىدىكى ئىقتىسادىي كۈچى ئىنتايىن كۈچلۈك بولغاچقا ھەمدە ئامېرىكىدىكى ئەڭ چوڭ تەشۋىقات ۋە ئاخبارات ئورگانلىرىنىڭ ھەممىسى دېگۈدەك يەھۇدىيلارنىڭ ئىلكىدە بولغاچقا، ئەگەر يەھۇدىيلارغا بىرەر كاندىدات يېقىپ قالسا، يەھۇدىيلار ئۇ كاندىداتقا نۇرغۇن پۇللارنى تىقىۋېتىدۇ ھەمدە ئاخباراتتا ئۇنى پۈتۈن كۈچى بىلەن كۆككە كۆتۈرىدۇ. ئەگەر بىرەر كاندىدات ئۇلارغا ياقماي قالسا، يەھۇدىيلار ئۇنىڭغا پۇل بەرمەيدۇ. ھەمدە تەشۋىقاتلاردا ئۇ كاندىدات ھەققىدىكى پاكىتلارنى بۇرمىلاپ، پۈتۈن كۈچى بىلەن ئۇنىڭ ئىناۋىتىنى يەرگە ئۇرىدۇ. شۇڭلاشقا ئامېرىكىدا ئەگەر بىر كاندىدات ئۇتماقچى بولىدىكەن، ئۇ ئالدى بىلەن يەھۇدىيلارنىڭ تەستىقىدىن ئۆتۈشى كېرەك دەيدىغان سۆزمۇ بار. باراك ئوباما بىرىنچى قېتىم سايلامغا قاتناشقاندا، ئىئانە ئارقىلىق توپلىغان پۇلى 745 مىليون بولۇپ، ئۇنىڭ ئىچىدىكى 30 مىليون پۇل پەقەتلا چىكاگو، يەنى بىر شتاتتىكى بىر چوڭ شەھەر رايونىدىكى يەھۇدىيلاردىنلا كەلگەن. يۇقىرىدىكى ئومۇمىي پۇلنىڭ قانچىلىك قىسمى يەھۇدىيلاردىن كەلگەنلىكى نامەلۇم. ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمى بولغاندا، سايلامغا چۈشكەن ئىككى پارتىيىنىڭ كاندىداتلىرى كەم دېگەندە ئۈچ قېتىم ئوچۇق بەس-مۇنازىرە ئېلىپ بارىدۇ. بۇ بەس-مۇنازىرە پۈتۈن مەملىكەتكە تېلېۋىزور ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىدۇ. بۇ مۇنازىرىدە بىر باشقۇرغۇچى ئىككى كاندىداتتىن نۆۋەت بىلەن سوئال سورايدۇ. ھەر قېتىملىق سايلامدا چوقۇم سورىلىدىغان بىر سوئال، سىز بىزنىڭ ئىتتىپاقداشىمىز ئىسرائىلىيەگە قانداق قارايسىز؟ ئەگەر سىز سايلىنىپ قالسىڭىز، كەلگۈسىدە ئىسرائىلىيەگە قارىتا قانداق سىياسەت يۈرگۈزىسىز؟ دېگەندىن ئىبارەت. باشقا ھېچقانداق دۆلەت، ھېچقانداق رايون ۋە ھېچقانداق مىللەت ھەققىدە بۇنداق سوئال سورالمايدۇ. پەقەت يەھۇدىي ۋە ئىسرائىلىيە توغرۇلۇق مۇشۇنداق سوئاللار سورىلىدۇ. مانا بۇ ئىنتايىن كۈچلۈك يەھۇدىيلار بىرلىكى ۋە ئىنتايىن كۈچلۈك يەھۇدىيلار لوببىلىقىنىڭ نەتىجىسىدۇر. ئەگەر بۇ ئىككى كاندىداتتىن بىرەرى يەھۇدىيلارغا ياقمايدىغان گەپتىن بىرەرنى قىلىپ سالسا، ئۇنىڭ ئاقىۋىتى قانداق بولىدىغانلىقىنى ئۆزىڭىز پەرەز قىلىڭ. 19-ئەسىرنىڭ ئاخىرى ۋە 20-ئەسىرنىڭ بېشىدا جەمئىيەتشۇناسلىق ئىلمىنىڭ بەرپا قىلغۇچىلىرىنىڭ بىرى بولغان فرانسىيەلىك ئېمىل دۇرخېم جەمئىيەت بىر ئادەمنىڭ دىنىي ۋە ئېتنىك ئىدىيىسىنىڭ شەكىللىنىشىدە ئوينايدىغان رولىغا قىزىقىپ قاپتۇ. ئۇ جەنۇبىي دېڭىز ئاراللىرىدا نۇرغۇن يىل ياشاپ، شۇ يەردىكى قەدىمكى ھالىتىنى ساقلاپ كەلگەن يەرلىك خەلقلەرنىڭ دىنى ئۈستىدە تەتقىقات ئېلىپ بېرىپتۇ. شۇ ئارقىلىق ئۇ دىن ھازىرقىدەك قۇرئان كەرىمگە ئوخشاش دىنىي كىتابلىرى ۋە داموللىلىرىغا ئوخشاش دىنىي ئەربابلىرى بار رەسمىي شەكىلگە كىرىشىشتىن بۇرۇن قانداق بىر شەكىلدە مەۋجۇت بولۇپ تۇرغانلىقىنى چۈشەنمەكچى بوپتۇ. 1912-يىلى ئۇ ئۆزىنىڭ ئىنتايىن مۇھىم كىتابى دىنىي ھاياتنىڭ دەسلەپكى شەكىللىرى، Elementary Forms of the Religious Life دېگەن كىتابىنى نەشردىن چىقىرىپتۇ. ئۇ مەزكۇر كىتابتا قەدىمكى سەۋىيەدىكى دىنلارنىڭ ئاساسلىق مەقسىتى ئىنسان بىلەن ئاللانى ئۆزئارا باغلاش ياكى مۇناسىۋەتلەشتۈرۈش ئەمەس، بەلكى ئادەملەر بىلەن ئادەملەرنى بىر-بىرىگە باغلاش ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئۇ چاغدا دىنىي تەلىملەر كىشىلەرگە تۇغۇت بىلەن ئۆلۈمدە، پەرزەنتلەر توي قىلغاندا ۋە ئاتا-ئانىلار ئالەمدىن ئۆتكەندە قانداق قىلىپ ئۆزئارا ھەمدەمدە بولۇشنى ئۆگەتكەن. ئۆسۈملۈكلەرنى تېرىش، ھوسۇللارنى يىغىش، قىشتا قانداق قىلىپ سوغۇقتىن قوغدىنىش، يازدا قانداق قىلىپ ئىسسىقتىن مۇداپىئەلىنىش قاتارلىقلارنىڭ ھەممىسىگە ئائىت دىنىي تەلىملەر مەۋجۇت بولغان. شۇ ئارقىلىق بىر جەمئىيەت كىشىلىرى ئەڭ خۇشاللىق ۋە ئەڭ قايغۇلۇق ۋاقىتلارنى بىللە ئۆتكۈزۈپ، ئۇنداق ۋاقىتلاردا بىر ئادەم بىرەر ئەھۋالغا يالغۇز تاقابىل تۇرۇشقا مەجبۇرىي بولۇپ قالمىغان. ئەسسالامۇئەلەيكۇم، ئورخان ئارسلان خوجام. ئاللا رازى بولسۇن. تەشەككۈرلەر. مەن ئۆزۈمنىڭ ئالدىنقى يەھۇدىيلارنى 3000 يىل ساقلاپ قالغان مۇھىم ئامىللار دېگەن تېمىدا يەھۇدىيلارنىڭ 3000 يىل ساقلىنىپ قېلىشىدا ئەڭ مۇھىم رول ئوينىغان ئۈچ ئامىلنىڭ ئىككىنچىسى دىن ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەن ئىدىم. ئۇلارنىڭ بىر كىچىك مىللەت بولسىمۇ، بۈگۈنكىدەك بىر كۈچلۈك مىللەت بولالىشىدىمۇ دىن ئىنتايىن مۇھىم رول ئويناۋاتىدۇ. مەن يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكەن يەھۇدىي تەشكىلاتلىرى ۋە يەھۇدىي لوببىچىلىرىنىڭ ھەممىسى ئىچكى جەھەتتىن ئۆزئارا بىرلىشىۋالغان بولۇپ، نۇرغۇنلىغان يەھۇدىي لوببىلىق تەشكىلاتلىرىنىڭ مەسئۇللىرى دىنىي پائالىيەتلەرگە قاتنىشىشتا ئوخشاش يەھۇدىي چېركاۋلىرىغا بارىدۇ، يەنى سىناگوگ. ئوخشاش بايلار كۇلۇبلىرى، گولف توپى كۇلۇبىغا ئوخشاش بايلار توپلىشىپ پائالىيەت ئۆتكۈزىدىغان ئورۇنلارغا ئەزا بولىدۇ. پۇللىرىنى ئوخشاش يەھۇدىينىڭ بانكىسىغا قويىدۇ. بۇنداق ئىچكى جەھەتتىكى بىرلىشىۋېلىش ئامېرىكا دۆلەت خەزىنىسى بانكىسى، ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقى ۋە دۆلەت مەركىزىي مەمۇرىي ئىدارىسىدىكى يەھۇدىيلارغىچە كېڭەيگەن. باشقىچە قىلىپ ئېيتقاندا، يەھۇدىيلارنىڭ تىلى بىر ھەمدە ئۇلارنىڭ ھەرىكىتىمۇ بىر. يۇقىرىقىدىكى يەھۇدىيلار ھەر بىر چوڭ-چوڭ دىنىي بايرام ۋە مەدەنىي بايراملاردا بىرگە يۈرىدۇ. ئۆزئارا ئۇچۇر ئالماشتۇرىدۇ. كېيىنكى ئىشلار ئۈستىدە پىلان تۈزىدۇ. قىسقىسى، ئۇلارنىڭ ئىچىدە ئىنتايىن كۈچلۈك ئىچكى بىرلىك مەۋجۇت. دىن ئۇزۇندىن بۇيان ئۇيغۇرلار ئۈچۈنمۇ خەلقنى ئىنتايىن كۈچلۈك تەرزدە ئىتتىپاقلاشتۇرۇش ۋە بىرلەشتۈرۈش رولىنى ئويناپ كەلدى. ئۇنىڭ بۇ رولى يېقىنقى دەۋرلەردە دىننىڭ ئاجىزلاشتۇرۇلۇشى بىلەن خېلى زور دەرىجىدە ئاجىزلىغان بولسىمۇ، ئۆزىنىڭ ئەسلىدىكى ئۈنۈمىنى يەنىلا ساقلاپ كېلىۋاتىدۇ. ئۇيغۇر مەدەنىيىتى ئىنتايىن كۈچلۈك جەلپ قىلىش كۈچىگە ئىگە بولۇپ، ئۇمۇ ھازىر بىر قىسىم ئىشلاردا ئۇيغۇرلارنى بىرلەشتۈرۈپ تۇرۇش جەھەتتە مۇھىم روللارنى ئويناۋاتىدۇ. بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ سورۇن مەدەنىيىتى ۋە ناخشا ئۇسسۇل قاتارلىق كۆڭۈل ئېچىش مەدەنىيىتى تېخىمۇ شۇنداق. چەت ئەلدىكى بىر قىسىم ئۇيغۇرلار ئادەتتە ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىنى ئانچە ئويلاپ قويمايدۇ. ئۇيغۇرلارغا پايدىلىق ئىشلارغىمۇ ئانچە قاتنىشىپ كەتمەيدۇ. لېكىن سورۇنلاردىن، يەنى ئۇيغۇرلارنىڭ يىغىلىشىدىن زادىلا ۋاز كېچەلمەيدۇ. مەن يېقىندىن بۇيان ناۋا پروگراممىسىغا ئوخشاش پروگراممىلارنى ناھايىتى قىزىقىپ كۆرۈۋاتىمەن. ھازىر ئۇيغۇرلار ئۈچۈن ئىلىم-پەن پائالىيەتلىرى يوق دېيەرلىك بولۇپ، يۇقىرىقىدەك مەدەنىيەت ۋە ئۆرپ-ئادەت جەھەتتىكى پائالىيەتلەر ئىلىم-پەن جەھەتتىكى بوشلۇقنى زادىلا تولدۇرالمايدۇ. لېكىن ئۇلارنىڭ ئۆزىگە تۇشلۇق باشقىچە چوڭ قىممىتى بار. ئۇيغۇرلار ئانا تىلىنى ساقلاپ قېلىشتا ئانچە نەتىجىلىك بولالمايۋاتىدۇ. ئەدەبىي سەنئەت ۋە سورۇن مەدەنىيىتىدە ئۆز مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش يولى ئوچۇق بولسا، ئۇ يولدا داغدام قەدەملەر بىلەن داۋاملىق مېڭىۋېرىشنىڭ ھېچقانداق زىيىنى يوق. بەلكى ئۇنىڭ زور پايدىسى بار. شۇڭلاشقا مەن ئۇيغۇر سورۇن ۋە كۆڭۈل ئېچىش مەدەنىيىتىنىڭ داۋاملىق تۈردە ئۇيغۇر ئىللەتلىرىنىڭ بىر قىسمى سۈپىتىدە تەنقىد قىلىنىشىنى توغرا كۆرمەيمەن. ئىسراپچىلىقنى ئەيىبلەش بۇنىڭ سىرتىدا. شۇنىڭ بىلەن بىللە، ھەر بىر ئادەمنىڭ بىر مىللەتنى قۇدرەت تاپقۇزۇشتىكى ئەڭ مۇھىم قورالنىڭ ئىلىم-پەن ئىكەنلىكىنىمۇ ھەر قانداق ۋاقىتتا ئەستىن چىقىرىپ قويماسلىقىنى ئۈمىد قىلىمەن. ئالتىنچى، بار قانۇننى ئىجرا قىلىشقا، يوق قانۇننى بار قىلىشقا قىستاش. بۇ يەردە بايان قىلىنىدىغان ئىشلارنى ياخشى ئىش دەپ ھېسابلاشقىمۇ بولىدۇ، يامان ئىش دەپ ھېسابلاشقىمۇ بولىدۇ. بۇ ئىشلارنىڭ ئاشۇنداق ئىككى كاتېگورىيەنىڭ قايسىسىغا كىرىدىغانلىقى سىزنىڭ بۇ مەسىلىگە قانداق مەيداندا تۇرۇپ قارىشىڭىزغا باغلىق. يەھۇدىيلار گەپكە ئۇستا كېلىدۇ. شۇنداق بولغاچقا، ياۋروپادىكى يەھۇدىيلارنىڭ بۇرۇن ئەڭ كۆپ شۇغۇللانغان كەسپى سودا-سېتىق ئىشلىرى بولغان. ئۇلارنىڭ ئىقتىساد، سودا، ئاكادېمىيە، دوختۇرلۇق، ئادۋوكاتلىق، ئاخبارات ۋە كىنو ساھەلىرىدە ئىگىلىگەن نىسبىتى ھازىرمۇ ئۆز نوپۇسىغا قارىغاندا ناھايىتىمۇ يۇقىرى. يەھۇدىيلارنى گەپكە ئۇستا قىلغان نەرسە ئۇلارنىڭ تەۋراتنى ئۆگىنىشى، باشلانغۇچنىڭ بىرىنچى سىنىپىدىن باشلاپلا سۈپىتى ئەڭ يۇقىرى مەكتەپلەردە ئوقۇشى ۋە كىتابلارنى كۆپ ئوقۇشى. ئۇلار كىچىكىدىن باشلاپلا دادىسىنىڭ يېتەكلىشى بىلەن تەۋراتنى مۇنتىزىم ئۆگىنىپ چىقىدىغان بولۇپ، يەھۇدىيلارنىڭ پۈتۈن قانۇن ئۆلچەملىرىنىڭ ھەممىسى ئەنە شۇ تەۋراتتا تەپسىلىي يېزىلغان ئىكەن. شۇنداق بولغاچقا، پۈتۈن يەھۇدىي نوپۇسى كىچىكىدىنلا گەپكە ئۇستا بولۇپ يېتىشىپ چىقىدىغان بولۇپ، ئۇلار ئۆزى ياشاۋاتقان دۆلەتنىڭ قانۇن پەرمانلىرىنىمۇ كىچىكىدىنلا پۇختا بىلىپ ماڭىدۇ. شۇنىڭ بىلەن ئۆزى ياشاۋاتقان دۆلەتنىڭ قانۇن پەرمانلىرىدىن قانداق پايدىلىنىشنىمۇ ناھايىتى ياخشى بىلىدۇ. باشقا مىللەت ۋە باشقا ھۆكۈمەت بىلەن بولغان جەڭگى جېدەللەردە ئۇلار ھەرگىزمۇ ئادىللىق، باراۋەرلىك ۋە ئەخلاقلىق بولۇشنى ئۆزىگە ئۆلچەم قىلمايدۇ. ئادىللىق، باراۋەرلىك ۋە ئەخلاقلىقنى ئەڭ كۆپ بولغاندا پەقەت باشقىلار قوبۇل قىلالايدىغان ئەڭ تۆۋەن دەرىجىدىلا ساقلاپ، باشقا تەسىرلەرگە ھېچقانداق پەرۋا قىلماي، پەقەت يەھۇدىيلارنىڭ ئۇتۇپ چىقىشىنىلا ئۆزىگە ئۆلچەم قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئۆزىگە پايدىسىز قانۇنلارنى پۈتۈنلەي بىر تەرەپكە قايرىپ قويىدۇ. ئۆزىگە پايدىلىق قانۇنلارنى بولسا قارشى تەرەپنىڭ كۆزىگە تىقىپ تۇرۇۋالىدۇ. ئاشۇنداق تاكتىكىنى ئۆزىنىڭ گەپدانلىقى بىلەن بىرلەشتۈرۈپ، باشقىلار بىلەن بولغان تالاش-تارتىشلاردا چوقۇم ئۇتۇپ چىقىدۇ. مەن بۇرۇن ئامېرىكىنىڭ مەملىكەتلىك تېلېۋىزورلىرىدا ئېلىپ بېرىلغان پەلەستىننىڭ بىر ۋەكىلى بىلەن ئىسرائىلىيەنىڭ بىر ۋەكىلى قاتناشتۇرۇلغان سوئال-جاۋاب پروگراممىسىنى كۆپ كۆرەتتىم. ئۇنىڭغا دىققەت قىلىپ قاراپ باقسام، پەلەستىننىڭ ۋەكىلى داۋاملىق پروگراممىنىڭ باشقۇرغۇچىسى سورىغان سوئالغا سىزىقتىن چىقماي تۇرۇپ جاۋاب بېرىدىكەن. ئەمما ئىسرائىلىيەنىڭ ۋەكىلى بولسا سورالغان سوئالنى پۈتۈنلەي باشقا بىر ياققا قايرىپ قويۇپ، پۈتۈن دۇنياغا تارقىتىلىدىغان بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، پەقەت ئۆزىنىڭ دېمەكچى بولغان گېپىنىلا قىلىدىكەن. سورالغان سوئاللارغا ئاساسەن جاۋاب بەرمەيدىكەن. ب د ت يىغىنلىرىدىمۇ ئىراننىڭ ۋەكىلىگە سۆزلەش نۆۋىتى كېلىپ سۆزگە چىققاندا، ئىسرائىلىيەنىڭ ۋەكىللىرىنىڭ يىغىن زالىدىن چىقىپ كېتىشى ھازىر بىر ئادەتكە ئايلانغان. يەھۇدىيلارنىڭ نەزىرىدە ئىرانلىقلار سۆزلىگەندە يىغىن زالىدا تۇرۇش ئىرانلىقلارنىڭ سۆزىنى ئېتىبارغا ئالغان بولۇپ ھېسابلىنىدىكەن. شۇڭا ئىرانلىقلارنى كۆزگە ئىلماسلىق ئۈچۈن ئىسرائىللىكلەر ھەر قېتىم يىغىن زالىدىن چىقىپ كېتىدىكەن. مۇشۇنداق قىلغاندا، ئىرانلىقلارنىڭ ئىسرائىلىيە توغرىلىق قىلغان گەپلىرىنىڭ ھېچبىر ئۈنۈمى بولمايدۇ دېگەن گەپ. ئۆزىگە پايدىسىز قانۇنلارنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، ئۆزىگە پايدىلىق قانۇنلارنىڭ ئىجرا قىلىنىشىنى ئىشقا ئاشۇرۇشنىڭ بىر مىسالى سۈپىتىدە، ئوقۇرمەنلەر يەنە ئىسرائىل بىلەن پەلەستىن ئوتتۇرىسىدا داۋاملىشىپ كېلىۋاتقان ئۇرۇش جېدەللەرنى ئەسلەپ باقسا بولىدۇ. ئىسرائىلىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارار كېلىشىملىرىنى ئەڭ كۆپ دەپسەندە قىلغان دۆلەت. يەنى ئۇلار ئۆزلىرىگە پايدىسىز، پەلەستىنلىكلەرگە پايدىلىق بولغان ب د ت نىڭ 15تەك قارارىنى ئىجرا قىلمىدى. لېكىن يەنە بىر تەرەپتىن ئامېرىكا ۋە ب د ت قاتارلىقلاردىن پايدىلىنىپ، پۈتۈن دۇنيانى ئىراققا قارشى ئۇرۇش قىلىشقا ئۈندىدى ۋە قىستىدى. ھازىر بولسا ئىرانغىمۇ شۇنداق قىلىۋاتىدۇ. بۇلار يۇقىرىدىكى بايانلارغا مىسال بولالايدىغان چوڭ-چوڭ ئىشلار. مەن تۆۋەندە بىر قانچە كىچىك مىساللارنىمۇ تىلغا ئېلىپ ئۆتىمەن. يەھۇدىيلار دۇنياغا ئۆچ بولۇپ، ئۇلار داۋاملىق باشقىلارنىڭ ھەر خىل ھۇجۇملىرىغا ئۇچراپ تۇرىدۇ. مۇشۇنداق ئىشلارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇلار ئامېرىكىدا مىللىي ئۆچمەنلىك جىنايەت قانۇنى، Hate Crime Law نى ۋۇجۇدقا كەلتۈردى. ھازىر سىز ئامېرىكا كوچىسىدا كېتىپ بارغان يەھۇدىيلارنى بىر مىللىي ئۆچمەنلىك نۇقتىسىنى ھاقارەتلەپ قويسىڭىز، سىزنى ساقچىلار تۇتۇپ كېتىدۇ. ھازىر يەھۇدىيلار ئۆزلىرىنى ئەيىبلەيدىغان ھەر قانداق ئىشنى مىللىي ئۆچمەنلىك جىنايىتى دېگەن قالپاقنى كىيدۈرۈپ تاقابىل تۇرىدۇ. يەھۇدىيلار ئامېرىكىدا ناھايىتى كۈچەپ ۋۇجۇدقا كەلتۈرگەن قانۇنلارنىڭ بىرى كۆچمەنلەر قانۇنى. ئۇلار بۇنى كۆپ مەدەنىيەتلىك بولۇش، مىللەتلەر رەڭدار بولۇش، مىللەتلەر ئىناق ئۆتۈش ۋە كۆپ خىللىق بولۇش دېگەن ناملار ئاستىدا ئەمەلگە ئاشۇردى. بەزى ئوبزورچىلارنىڭ دېيىشىچە، يەھۇدىيلارنىڭ مەقسىتى ئامېرىكىدا كۆچمەن مىللەتلەرنىڭ نوپۇس سانىنى كۆپەيتىپ، ئاق تەنلىكلەرنىڭ نوپۇس سانىنى ئاز سانلىققا چۈشۈرۈپ قويۇش، شۇ ئارقىلىق ئۆزلىرىنىڭ ئامېرىكا جەمئىيىتىدىكى ھۆكۈمران ئورنىنى تىكلەش ئىكەن. يەھۇدىيلار خىرىستىيان دىنى ۋە خىرىستىيان دىنچىلىرىغا ئۆچ بولغاچقا، مەكتەپ بىلەن دىننى ئايرىۋېتىش باھانىسى ئاستىدا يېڭى قانۇن ماقۇللىتىپ، ئامېرىكىنىڭ بىر خىرىستىيان دۆلىتى بولۇشىدىن قەتئىينەزەر، خىرىستىيانلىقلارنىڭ روژدېستۋو بايرىمىنى پۈتۈن مەكتەپ كالېندارلىرىدىن چىقىرىۋەتكەن. يەنى بۇ بايرام بۇرۇن مەكتەپ كالېندارلىرىغا بېسىلىدىكەن، ھازىر بېسىلمايدىكەن. بىز بۇ جەھەتتە ئىنتايىن ئاجىز. شۇڭا ئىزچىل تۈردە زىيان تارتقۇچى بولۇپ كېلىۋاتىمىز. شۇڭلاشقا مەن ئوقۇرمەنلەردىن مەزكۇر مەزمۇننى ئوقۇغاندا، يالغۇز يەھۇدىيلارنى ئەيىبلەش تەرەپدارىدىلا ئەمەس، ئۇلارنىڭ مۇشۇنداق ئۆزىنى قوغداش قابىلىيەت ۋە تاكتىكىلىرىدىن ئۆگىنىش تەرەپدارلىرىمۇ بولۇشىنى ئۈمىد قىلىمەن. يەتتىنچى، ئۆزئارا مېھىر-شەپقەتلىك بولۇش. مەن بۇ يەردە يەھۇدىيلارنىڭ ئۆرپ-ئادىتىنىڭ بىرىنى تونۇشتۇرىمەن. ئۇنداق قىلىشىم بۇنداق ئۆرپ-ئادەتنىڭ بىزدە كەم بولغانلىقىدىن ئەمەس. ئۇ بىزنىڭكى بىلەن خېلى ئوخشىشىپ كېتىدىغان بولۇپ، بىزگە خېلى تونۇشلۇق. ئۇنى بۇ يەرگە كىرگۈزۈپ قويۇشۇمدىكى سەۋەب، مەزكۇر ماقالىلەردە يەھۇدىيلارنىڭ بىر كۈچلۈك مىللەت بولالىشىدا رول ئوينايدىغان مۇھىم ئامىللارنى ئايرىپ قويماسلىق ئۈچۈندۇر. يەھۇدىيلارنىڭ بىرەر يېقىن كىشىنىڭ ۋاپاتىغا ماتەم تۇتۇۋاتقان مەزگىلىدە ئەمەل قىلىدىغان بىر ئاجايىپ ئۆرپ-ئادىتى بار بولۇپ، ئۇنى تولۇقلاش غىزاسى، meal of replenishment دەپ ئاتايدۇ. يەنى جەسەتنى يەرلىك قويۇپ بولغاندىن كېيىن، ماتەم تۇتۇۋاتقان كىشى ئۆزى تاماق ئەتسە ياكى باشقىلارنى تاماق ئېتىپ كۈتسە بولمايدۇ. باشقىلار ئۆلۈملۈك بولغان كىشىنى تاماق بىلەن كۈتۈپ، ئۆزلىرىنىڭ ئاشۇ كىشى ئەتراپىغا توپلىشىپ، ئۇنىڭ روھىي ئازابىنى تەڭ تارتىشىپ بېرىۋاتقان ۋە ئۇنىڭ روھىي دۇنياسىدىكى بوشلۇقنى تولدۇرۇشۇپ بېرىۋاتقانلىقىنى ئىپادىلەيدۇ. ئۇلاردا ئۆلۈملۈك بولغان كىشى ئۆلۈپ كەتكەن كىشى ئۈچۈن بىر يىل دۇئا ئوقۇپ، ئىبادەت قىلىدىغان ئادەت بار بولۇپ، بۇ ئىشنىمۇ ئۇنىڭ يېقىنلىرى بىلەن، يېقىنلىرى بىللە قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۆلۈملۈك بولغان كىشى ئەتراپىدا ئۆزىنى قوللايدىغان ۋە ئۆزىگە ھېسداشلىق قىلىدىغان بىر توپ ئادەمنىڭ بارلىقىنى كۆرۈپ تۇرىدۇ. ئۆزى بىلەن بىللە ماتەم تۇتۇۋاتقان باشقا ئادەملەرنى كۆرۈپ، ئۇلارنىڭ دۇئاسىنى ئاڭلاپ، ئۇلارنىڭ ئۆزى بىلەن تەڭ قايغۇ ئۇرۇۋاتقانلىقىنى سېزىپ، بۇ ئېچىنىشلىق تەقدىرگە ئۆزى يالغۇز تاقابىل تۇرمايۋاتقانلىقىنى ھېس قىلىدۇ. يەنى مۇسىبەتلىك بولغان كىشى باشقىلارنىڭ چوڭقۇر مېھىر شەپقىتىگە ئېرىشىپ، ئۆزىنى روھىي جەھەتتىن ناھايىتى تېزلا رۇسلىۋالىدۇ. باشقىلارنىڭ ئۆزى بىلەن بىللە قىلغان دۇئاسى تاشقى دۇنيادىكى بىرەر ئەھۋالنى ئۆزگەرتەمدۇ؟ يوق. بۇ ئېنىق ئەمەس. لېكىن باشقىلار مۇشۇ جەرياندا كۆرسەتكەن مېھىر شەپقەت ئۆلۈملۈك بولغان ئاشۇ كىشىنىڭ روھىي ۋە جىسمانىي جەھەتتىكى سالامەتلىكىنىڭ ياخشى بولۇشىغا زور تەسىر كۆرسىتىدۇ دېسەك، ھەرگىزمۇ خاتالاشقان بولمايمىز. بىر توپ ئادەم بىللە خەتمە قۇرئان قىلىش ۋە ئايەت ئوقۇش بىر ئادەمنى يالغۇزلۇقتىن قۇتۇلدۇرىدۇ. ئۆزىگە ئۆزىنىڭ يالغۇز ۋە تاشلىۋېتىلگەن بىرى ئەمەسلىكىنى ھېس قىلدۇرىدۇ. ھەر بىر ئادەمگە ئۆزىنىڭ بىر كەڭ دائىرىلىك رېئاللىقنىڭ بىر قىسمى ئىكەنلىكىنى ئۆزى يالغۇز تىرىشقان ۋاقىتتىكى بىلەن سېلىشتۇرغاندا تېخىمۇ چوڭقۇر ھېس قىلدۇرىدۇ. ھەر بىر ئادەمگە تېخىمۇ كۆپ ئۈمىد، تېخىمۇ كۆپ غەيرەت ۋە تېخىمۇ كۆپ ياخشى ئىستىقبال ئاتا قىلىدۇ. دىنىي پائالىيەتلەرگە قاتنىشىش، دۇئا قىلىش ۋە ناماز ئوقۇش ئاللاھنى تېپىش ئۈچۈن ئەمەس، بەلكى بىر جامائەت شەكىللەندۈرۈش، ئۆزىڭىز بىلەن ئورتاقلىققا ئىگە ۋە ئۆزىڭىز ئۈچۈن ناھايىتى مۇھىم بولغان بىر ئادەم توپى بىلەن بىللە بولۇش ئۈچۈندۇر. مۇشۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، سىزنىڭ دۇئايىڭىز تاشقى دۇنيادىكى بىرەر ئىشنى ئۆزگەرتمىگەن تەقدىردىمۇ، سىزگە ناھايىتى زور ياردەم قىلىدۇ. مانا بۇ يەھۇدىيلاردا يۇقىرىقىدەك بىر ئۆرپ-ئادەتنىڭ شەكىللىنىشىدىكى سەۋەبلەرنىڭ بىرىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، بىز ھازىر ئوقۇۋاتقىنىمىز ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن مۇنۇ كىتابى، ئەركىن سىدىق يازمىلىرى، 5-قىسىم، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى سەككىزىنچىسى، ئۆزىگە قىلىنغان ئادالەتسىزلىكنى بىر قېتىممۇ سۈكۈت قىلىپ ئۆتكۈزۈۋەتمەسلىك دېگەن مەزمۇنغا ئۆتىمىز. يەھۇدىيلار ھەرقانداق ۋاقىت ۋە ھەرقانداق جايدا باشقىلارغا ئۆزلىرىنىڭ ناھايىتى مۇھىم كىشىلەردىن ئىكەنلىكىنى، ئورنىنى بىلدۈرۈپ تۇرىدۇ. باشقىلار ئۆزلىرىگە قىلغان بىر كىچىك ئورۇنسىز ئىشنىمۇ ئىنكاسسىز ئۆتكۈزۈۋەتمەيدۇ. مەسىلەن، ئەگەر سىز بىرەر يىغىنغا بېرىپ، بىر يەھۇدىينىڭ مەيدىسىگە ئېسىۋالغان ئىسمىنى كۆرۈپ، ئۇنى ئاشۇ يېزىلغان ئىسىم بويىچە ئاتاپ، توغرا ئاتىيالمىغان بولسىڭىز، ئۇ دەرھاللا ھېچقانداق ئۆزرە خالىق قىلمايلا، سەن ئىسمىمنى خاتا چاقىردىڭ، مېنىڭ ئىسمىم مۇنداق، مۇنداق ئوقۇلىدۇ، دەپ سىزنى تۈزىتىدۇ. بىرەر ئىشتا سىزنىڭ قىلغىنىڭىز ئۇلارغا ئادالەتسىزلىك، قائىدىسىزلىك، ئورۇنسىزلىق، قانۇنسىزلىق، كەمسىتىش ياكى تۆۋەن كۆرۈش بولۇپ تۇيۇلۇپ قالىدىكەن، ئۇلارنىڭ سىز بىلەن ئېتىشقىنى ئېتىشقان. ئۇلار سىزگە بىرەر قېتىممۇ يول قويمايدۇ. بىرەر قېتىممۇ سۈكۈت قىلىپ ئۆتكۈزۈۋەتمەيدۇ. بۇ خىل ئادەت پۈتۈن يەھۇدىيلار نوپۇسىدا ئومۇملاشقان بولۇپ، مېنىڭ پەرىزىمچە بۇنى يەھۇدىينىڭ بالىلىرى كىچىك چاغدىلا ئائىلىسىگە ئۆگىتىدىكەن. ئائىلىسىدىلا ئۆگىنىدىكەن. يەنى ئۇلار بىرەر قېتىممۇ، بىر تال ئىشتىمۇ باشقىلارنىڭ بوزەك قىلىشىغا يول قويما دېگەن ئۇقۇمنى ئاتا-ئانىسىدىن بالىلىق دەۋرىدىلا ئۆگىنىپ، مېڭىسىگە قاتتىق سىڭدۈرۈۋېتىدىكەن. باشقىلارنىڭ بوزەك قىلىشىغا يول قويماسلىق ھەر بىر يەھۇدىينىڭ قېنىغا سىڭىپ كەتكەن بولۇپلا قالماي، ئەگەر بىرەر دۆلەت ئەربابى، بىرەر يازغۇچى ياكى بىرەر مۇخبىر ئىسرائىلىيە ھۆكۈمىتى ياكى يەھۇدىيلارنى ئەيىبلەپ بىر گەپ قىلىپ قويىدىكەن ياكى بىر نەرسە يېزىپ قويىدىكەن، ئىسرائىلىيە بىلەن ئامېرىكىدىكى يەھۇدىيلارنىڭ باشلامچىلىقىدا پۈتۈن دۇنيادىكى يەھۇدىيلار بىرلا ئاۋازدا ئوخشاش سادا چىقىرىپ، ھېلىقى دۆلەت ئەربابى، ھېلىقى يازغۇچى ياكى ھېلىقى مۇخبىرغا نارازىلىق بىلدۈرىدۇ. ھەممە زۆرۈر تاپسىلا، پۈتۈن دۇنيانى ئاشۇ ئەرباب، يازغۇچى ياكى مۇخبىرنى بايقۇت قىلىشقا چاقىرىدۇ. شۇڭا بارلىق ئادەملەر يەھۇدىيدىن قورقىدۇ. بارلىق كىشىلەر ۋە چەت ئەل ھۆكۈمەتلىرى ئىسرائىلىيە ۋە يەھۇدىي توغرىسىدا سۆز قىلىشتىن بۇرۇن قاتتىق ئويلىنىپ، ئىشلىتىلىدىغان سۆزلەرنى ئىنتايىن ئېھتىياتچانلىق بىلەن تاللايدۇ. بۇ ئىشتا باشقا ھەر بىر مىللەت ئۆزىنى يەھۇدىيلار بىلەن بىر ئوبدان سېلىشتۇرۇپ باقسا بولىدۇ. ئۆزىدىن، «بىز نېمە ئۈچۈن ھازىرقىدەك ھالەتكە چۈشۈپ قالدۇق؟» دەپ سوراپ باقسا بولىدۇ. ناھەقچىلىك يېڭى باش كۆتۈرگەندە ئۇنىڭغا يول قويغان كىشىلەر ئۇنىڭغا مەڭگۈ يول قويۇشقا مەجبۇر بولىدۇ. بىر ئىككى ناھەقچىلىككە يول قويغان كىشىلەر بارلىق ناھەقچىلىككە يول قويۇشقا مەجبۇر بولىدۇ. ئۆز مىللىتىنىڭ ئىچىدىن چىققان ئاز بىر قىسىم كىشىلەر ناھەقچىلىككە يول قويىدىكەن، مىللەتنىڭ بارلىق ئەزالىرى ناھەقچىلىككە سۈكۈت قىلىشقا مەجبۇر بولىدۇ. مانا بۇ يەھۇدىيلار ئىنتايىن، مانا بۇ بارلىق ئەزالىرى ناھەقچىلىككە سۈكۈت قىلىشقا مەجبۇر بولىدۇ. مانا بۇ يەھۇدىيلار ئىنتايىن ئېغىر بەدەللەرنى تۆلەپ يەكۈنلەپ چىققان بىر ساۋاق. بۇ جەھەتتە ئىنتايىن ئېغىر بەدەللەرنى تۆلەۋاتقان مىللەتلەر ھازىرمۇ ئاز ئەمەس. مۇسۇلمانلار ئىچىدە ھازىر باشقىلار تەرىپىدىن ئۇچراۋاتقان بوزەك قىلىنىش، ئادالەتسىزلىك قىلىنىش، يولسىز باستۇرۇلۇش ۋە يولسىز ئۆلتۈرۈلۈش ئىشلىرىغا نىسبەتەن، بۇ دۇنيا بىر ئۆتكۈنچى دۇنيا، بۇنداق ئەھۋاللارغا نىسبەتەن بىز ئۆز-ئۆزىمىزگە تەسەللى بېرىپ، ئۇ ئىشلارغا سەۋر قىلىپ ئۆتكۈزۈۋەتسەك ھەمدە ئاللاھقا قاتتىق چوقۇنۇپ، دىنىي پەرزلەرنى تولۇق ۋە ياخشى ئادا قىلىپ ماڭساق، ئاللاھ بىزگە ياخشى كۈنلەرنى يەنە بىر دۇنيادا بېرىدۇ دەپ قارايدۇ. بۇ خىل ئىدىيە خېلى كۆپ مۇسۇلمانلار ئۈچۈن بىر دىنىي ئىدېئولوگىيە دەرىجىسىگە كۆتۈرۈلگەن بولۇپ، ئۆزلىرى ئۇچرىغان ئادالەتسىزلىك، ئۆزلىرى ئۇچرىغان ئادالەتسىزلىكلەر ۋە ناچار تەقدىرلەرنىڭ ھەممىسىگە ئاشۇنداق بىر ئىدېئولوگىيە بىلەن سۈكۈت ۋە سەۋر-تاقەت قىلىپ تاقابىل تۇرىدۇ. بۇ ھەقتە نەچچە مىڭ يەھۇدىينىڭ دىنىي ئىشلىرىغا يېتەكچىلىك قىلىدىغان بىر ئامېرىكىلىق يەھۇدىي دىنىي پوپ راببى لاۋرېت مۇنداق دەپ يازغان: «بۇ دۇنيادا ئازاب-ئوقۇبەت چەككەن بىگۇناھ كىشىلەرنىڭ ھەققى تۆلىنىپ بېرىلىدىغان يەنە بىر دۇنياغا ئىشىنىش كىشىلەرنىڭ بۇ دۇنيادىكى ئادالەتسىزلىكلەرنى ئۆز ئېتىقادىنى يوقاتمىغان ھالدا سەۋر-تاقەت قىلىپ ئۆتكۈزۈۋېتىشكە ياردەم قىلىدۇ. شۇنداقلا ئۇ ئەتراپىمىزدىكى ئادالەتسىزلىكلەرگە راھەتسىزلەنمەي ياكى غەزەپلەنمەي ھەمدە ئاللا ئاتا قىلغان ئەقلىمىزنى ئىشقا سېلىپ، ئاشۇ ئادالەتسىزلىكلەرگە قارشى بىرەر ئىش-ھەرىكەت قوللانماي ياشاۋېرىشكە بىر ئوبدان باھانە بولالايدۇ. ئەمەلىي ئىدراك ياكى ئەقىل-پاراسەت بىزگە ئوخشاش ئەھۋالدا ياشاۋاتقان كىشىلەردىن ئىنسانلار ئۆلگەندىن كېيىن ئۇلارنىڭ ھاياتى مەلۇم بىر شەكىلدە بىزنىڭ بۇ دۇنيادىكى ئەقلىمىز بىلەن تەپەككۇر قىلالمايدىغان بىرەر شەكىلدە داۋاملىشىۋېرىش ئېھتىماللىقى بارلىقىغا ئىشىنىشنى تەلەپ قىلىشى مۇمكىن. ئەمما شۇنىڭ بىلەن بىللە، بىز يەنە بىر ھاياتنىڭ چوقۇم بارلىقىنى تولۇق جەزملەشتۈرمەيدىغان بولغاچقا، جەزملەشتۈرەلمەيدىغان بولغاچقا، بىز ھازىرقى ھاياتقا ئەڭ يۇقىرى دەرىجىدە كەسكىن مۇئامىلە قىلغىنىمىز ياخشى. چۈنكى مۇشۇ ھايات بىز ياشايدىغان بىردىنبىر ھايات بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا مۇشۇ ھاياتىمىزنىڭ ئۆزىنىلا ئەھمىيەتلىك ھايات، ئادالەتلىك ئىچىدە ئۆتكۈزگەن ھايات قىلىشقا تىرىشىشىمىز كېرەك، دەپتۇ ئەركىن ئاكىمىز. ئەمدى توققۇزىنچىسى، ئاخىرقى سۆز، يەھۇدىيلارنىڭ كۈچلۈك بولالىشىدىكى ئامىللارنىڭكى ئاخىرقى سۆزلىرىگە كەلدۇق، جېنىم دوستلار. يەنە ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بۇ تەدبىر شىركىتى بىزدىن چىقارغان بەشىنچى قىسىم كىتابى، قولۇمدىكى بۇ غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ كىتابتىن سۆزلەۋاتىمىز. ئاخىرقى سۆز. ئادەملەر قىلىدىغان ئىشلارنى مۇنداق ئۈچ تۈرگە ئايرىغىلى بولىدۇ. بىرىنچى، ئىسراپچىلىقلار، ئىككىنچى، زۆرۈر ئىشلار، ئۈچىنچى، ئۇلۇغۋار ئىشلار. ھەممە ئادەمنىڭ ھاياتى ئۇ قىلغان مۇشۇنداق ئۈچ خىل ئىشلارنىڭ يىغىندىسى بولىدۇ. بىر ئادەم بىلەن يەنە بىر ئادەمنىڭ ھاياتىنىڭ پەرقى، ئۇلار كەچۈرگەن ھاياتتىكى ئاشۇ ئۈچ خىل تەركىبىي قىسىملارنىڭ نىسبىتىدىكى پەرقتىنلا ئىبارەت. ئەگەر سىزنىڭ ئېھتىياجىڭىزنى بىر ئىككى ياتاقلىق ئۆيدە تۇرسىڭىزمۇ بولىدىغان يەردە بىر نەچچە ھەسسە پۇلنى ئارتۇق خەجلەپ، تۆت ئېغىزلىق ئۆي سېتىۋېلىپ ياشىسىڭىز، بۇ بىر ئىسراپچىلىق بولىدۇ. سىزدە باشقىلارغا ۋە مىللەتكە پايدىلىق نۇرغۇن تالانت، نۇرغۇن قابىلىيەت ۋە نۇرغۇن بىلىملەر بار بولۇپ، ئۇلارنى ئىشلەتمەي ياكى توغرا ئىشلار ئۈچۈن ئىشلەتمەي ئۆتكۈزگەن ھاياتمۇ ئىسراپ قىلىنغان ھايات بولىدۇ. ئادەملەر سىرتتا يالىڭاچ يۈرمەسلىك ئۈچۈن كىيىم كىيىش كېرەك، ئۆلۈپ قالماسلىق ئۈچۈن تاماق يېيىش كېرەك. توۋلاپ قالماسلىق ئۈچۈن ئۆي ھازىرلاپ، ئۆيدە تۇرۇش كېرەك. ئۆيدە يۇقىرىقىدىكى نەرسىلەرنى ھازىرلاپ، ئۆز تۇرمۇشىنى ساقلاپ مېڭىش ئۈچۈن ئىشلەپ پۇل تېپىش كېرەك. مانا بۇ زۆرۈر ئىشلارغا كىرىدۇ. كىشىلەرگە بىر خىل زۆرۈرىيەت بولۇپ تۇيۇلمايدىغان، شۇڭا كۆپىنچە كىشىلەر قىلمايدىغان يەنە بىر خىل ئىشلار بار. ئۇ بولسىمۇ ئۇلۇغۋار ئىشلار. بۇ ئىشلار كۆپىنچە ئەھۋالدا ئۆزىنىڭ مەنپەئەتىنى ياكى ئۆزىنىڭ ئېھتىياجىنى ئاساس قىلىپ تۇرۇپ قىلغان ئىشلار ئەمەس، بەلكى باشقىلار ئۈچۈن قىلغان ئىشلار بولىدۇ. ئەگەر بىر ئىنتېرنېتقا كىرىپ، مەشھۇر كىشىلىرىمىز دەپ ئىزدىسەك، مەھمۇد قەشقىرى، يۈسۈپ خاس ھاجىپ، ئەلىشىر ناۋايى، ئابدۇرېھىم ئۆتكۈر، ئابدۇقادىر داموللا، مەمتىلى تەۋپىق، لۇتپۇللا مۇتەللىپ، ئابدۇشۈكۈر مۇھەممەد ئىمىن. بۇ بىر خىل مۇكەممەل تىزىملىك ئەمەس. قاتارلىق كىشىلىرىمىز تىزىلغان ۋە تونۇشتۇرۇلغان نۇرغۇن ئۇيغۇرچە تور بەتلەرنى تاپالايمىز. بۇ كىشىلىرىمىز جىسمانىي جەھەتتىن ئۆلۈپ كەتكىلى ئالدىغا 1000 يىل، كەينىگە بىر قانچە ئون يىل بولدى. لېكىن ئۇلار روھىي جەھەتتە كىشىلەر قەلبىدە يەنىلا ھايات. ئۇلارنى ھايات قالدۇرغان نەرسە ئۇلار قىلغان ئىسراپچىلىق ئىشلىرى ئەمەس. ئۇلار قىلغان زۆرۈر ئىشلارمۇ ئەمەس. مەسىلەن، ئابدۇشۈكۈر مۇھەممەد ئىمىن ئۇستازىمىز ئۆلۈپ كەتكىلى تېخى ئانچە ئۇزۇن يىل بولمىدى. شۇنداقتىمۇ ھەر قېتىم سىز ئۇنىڭ ئىسمىنى بىر يەردە ئاڭلىغاندا، ھەرگىز كاللىڭىزغا ئۇ ھايات ۋاقتىدا قانداق كىيىملەرنى كىيگەنلىكى، قانداق تاماقلارنى يېگەنلىكى، قانداق ئۆيدە ئولتۇرغانلىقى، قانداق ئويۇن تاماشىلارغا بارغانلىقى كەلمەيدۇ. سىز ئۇلارنى ئاللىقاچان ئۇنتۇپ بولدىڭىز. سىزنىڭ كاللىڭىزغا كېلىدىغىنى ئۇ ھايات ۋاقتىدا مىللەت ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىپ بەرگەنىدى، مىللەتكە قانداق روھىي بايلىقلارنى قالدۇرغانلىقى بولىدۇ. بىزنىڭ مەشھۇر كىشىلىرىمىزنىڭ ھازىرغىچە روھىي جەھەتتىن ھايات ساقلىغان ۋە كىشىلەر قەلبىدە مەڭگۈ ھايات ساقلىتىدىغان نەرسە ئۇلار ھايات ۋاقتىدا قىلغان ئۇلۇغۋار ئىشلاردۇر. ئادەم مۇشۇلارنى ئوبدان ئويلىسا، ئۇلۇغۋار ئىشلارنىڭ قالغان ئىككى تۈرلۈك ئىشلارغا قارىغاندا قىممىتى سېلىشتۇرغىلى بولمايدىغان دەرىجىدە يۇقىرى ئىكەنلىكىنى ئاسانلا ھېس قىلالايدۇ. ئۇيغۇرلاردا بۇنىڭدىن بەش ئەسىردەك ۋاقىتتىن ئىلگىرى ئۆز مىللىتىگە خۇددى بىر دىنغا ئېتىقاد قىلغاندەك ئېتىقاد قىلىدىغان دەۋرلەر بولغان. ھەمدە شۇ دەۋرلەردە ئۇيغۇرلارنىڭ ئەڭ گۈللەنگەن، دۇنيادىكى مىللەتلەر ئىچىدە ئەڭ قەد كۆتۈرگەن دەۋرلىرى بولغان. ئۇ دەۋرنىڭ بىر ئالاھىدىلىكى، ئۇلارنىڭ ئۇيغۇرلار ئىچىدە ئۆزىنى ئۇلۇغۋار ئىشلارغا ئاتىغانلار كۆپ بولغان. مەن يۇقىرىدا تونۇشتۇرۇپ ئۆتكىنىمدەك، ھازىر يەھۇدىيلار ئىچىدە ئۆزلىرىنى ئۇلۇغۋار ئىشلارغا ئاتىغانلار بەكلا كۆپ بولۇپ، ئۇنداقلارنىڭ نىسبىتى ئۆز مىللىتىنىڭ نوپۇسىنىڭ ناھايىتى يۇقىرى سالمىقىنى ئىگىلەيدۇ. بۇ ئەھۋال ياپونلۇق ۋە گېرمانلاردىمۇ ھەم شۇنداق. مېنىڭ بىر تونۇشۇم ياپوندا ئوقۇۋاتقان ۋاقتىدا تۈركىيەدىن كەلگەن بىر تۈرك بىلەن دوست بولۇپ ئۆتۈپتۇ. ئۇ تۈرك دىنىي ئېتىقادى ئىنتايىن كۈچلۈك، ئۆزىگە ئىنتايىن قاتتىق تەلەپ قويىدىغان، خۇددى بىر خىزىرغا ئوخشاش سالاپەتكە ئىگە كىشى بولۇپ، بىر كۈنى ئۇ مېنىڭ تونۇشۇمغا مۇنداق دەپتۇ: قۇرئان كەرىمدە قانداق كىشىلەر ئەڭ مۇكەممەل، ئاللا ئەڭ ياقتۇرىدىغان كىشىلەر بولالايدىغانلىقىنى ھەققىدە تەسۋىرلەر بار بولۇپ، مەن ھازىرغىچە ئۇنداق ئادەملەرنى ئاساسەن ئۇچرىتىپ باقمىغان ئىدىم. لېكىن ئۇلارنى مەن ياپونىيەدە كۆردۈم. ياپونلۇقلارنىڭ كۆپىنچىسى ئاشۇنداق ئادەملەر ئىكەن. 90-يىللاردا مېنىڭ ياپونىيەدە ئوقۇۋاتقان بىر تونۇشۇم بىر توپ ياپونلۇق ساياھەتچىلەرنى باشلاپ يۇرتقا بېرىپتۇ. ئۇلارنىڭ ئىچىدە بىر ئىنتايىن باي ئۇيغۇر ئوقۇغۇچىلارغىمۇ ئىقتىسادىي جەھەتتىن نۇرغۇن ياردەملەرنى قىلىۋاتقان بىر ساخاۋەتچىمۇ بار ئىكەن. ئۇ كىشى ئۈرۈمچىگە بېرىپ، ئۇ يەردە سۇنىڭ بەك قىسلىقىنى ئاڭلاپ، ئۇيغۇر دىيارىدىكى بىر ھەپتىلىك ساياھەتنى تۈگىتىپ، ياپونغا قايتقۇچە سۇنى ئىقتىساد قىلىش ئۈچۈن بىر قېتىممۇ مۇنچىغا چۈشمەپتۇ. ياپونلۇقلار ئادەتتە ھەر كۈنى بىر قېتىم مۇنچىغا يۇيۇنىدۇ. ياپونىيە مانا شۇنداق كىشىلەرنىڭ قولى بىلەن بۈگۈنكىدەك ياپونىيە بولغان. مەن بۇ قېتىملىق ۋە ئالدىنقى قېتىملىق ماقالەمدە يەھۇدىيلار قانداق ئىشلارنى قىلىپ ئۆزىنى 3000 يىل ساقلاپلا قالماي، بىر نوپۇسى ئۇيغۇرنىڭكىگە يېقىن كېلىدىغان كىچىك مىللەت بولسىمۇ، يەنە ھازىرقىدەك بىر كۈچلۈك مىللەت بولالىغانلىقىنى تونۇشتۇرۇپ ئۆتتۈم. ھازىر ئۇ تونۇشتۇرۇپ ئۆتتۈم. ھازىر ئۇيغۇر ياشلىرىنىڭ كاللىسىدا نېمە ئۈچۈن دېگەن سوئاللار ئىنتايىن كۆپ. مېنىڭچە، ئاشۇنداق سوئاللارنىڭ جاۋابىنى مىللىي ساپا ۋە ئۇلۇغۋار ئىشلارنى قالغان ئىككى تۈرلۈك ئىشلاردىن ئەلا بىلىدىغان مىللىي روھتىن ئىزدەپ تاپقىلى بولىدۇ. مەنزىل پۈتكۈل سەپەرنىڭ ئىنتايىن كىچىك بىر قىسمى. ھەر قېتىم بىر مەنزىلگە يېتىپ بارغاندىن كېيىن، ئىشلارنىڭ قانداق بولىدىغانلىقى ھەققىدە ئويلىغاندا، قانداق قىلغاندا ئاشۇ مەنزىلگە يەتكىلى بولىدىغانلىقى توغرىسىدا كەم دېگەندە 100 قېتىم ئويلاش كېرەك. مەن مەزكۇر ماقالىدا يەھۇدىيلارنىڭ ھازىرقىدەك مەنزىلىگە قانداق قىلىپ يەتكەنلىكىنى تونۇشتۇردۇم. مېنىڭ ئۇنداق قىلىشىم ئۇلاردا بار نەرسىلەرنىڭ دۇنيادىكى ئەڭ ئالىيجاناب نەرسىلەر بولغانلىقىدىن، ماختاشقا ئەرزىيدىغانلىقىدىن ئەمەس. بەلكى ئۇلاردا بار نەرسىلەرنىڭ نۇرغۇنلىرىنىڭ بىزدە ھازىر يوق ياكى كەمچىل ئىكەنلىكىدىن. مەن ھەر بىر ئوقۇرمەندىن بۇ نۇقتىنى تولۇق ۋە توغرا چۈشىنىشنى سورايمەن. ئۆزىگە پىششىق بولمىغان نۇرغۇن مىللەتلەر بۇ دۇنيادىن غايىب بولدى. ئۇنداقلار بۇنىڭدىن كېيىنمۇ بۇ دۇنيادىن داۋاملىق غايىب بولۇپ تۇرىدۇ. ئۇنداقتا، يەھۇدىيلاردەك ئۆزىگە پىششىق بولۇش يامانمۇ؟ دېگەن گەپ مەزمۇندىكى ماقالە ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ھازىر كەمگىچە نەچچە مىنۇت، 37 مىنۇت ئۆتەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىز ئۆگىنىشىمىزدە پىلان بويىچە ئەسلى 1 سائەتكە سىغدۇرماقچىدۇق، سىغماي قالدى. 2 سائەتلىك، يەنى ئومۇمەن توپلىغان چاغدا، يىغىنچاقلىغاندا 1.5 سائەتلىك بىر دەرس ئىككى بۆلۈمدىن تەركىب تاپقان. ئوقۇغىنىمىز غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابى. ئانداق بولسا كۆڭۈل قويۇپ ئاڭلاپ بەرگىنىڭلارغا رەھمەت. ئەگەر ياقتۇرغان بولساڭلار، باشقا قېرىنداشلار بىلەن پايلاشساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كېلەر سائەت، يەنى شەنبە كۈنى يەنە مۇشۇ بىزگە مۇناسىۋەتلىك مەزمۇنلاردىن بىرسىنى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. قاراپ باقايلى، يەنە نېمە مەزمۇنلار بار. ياپونلۇقلارنىڭ ئېتىقادى، ئەخلاقى، تەبىئىي خاراكتېرىنى ئۆگەندۇق. ياپونلۇقلارنىڭ مىللىي روھىنى ئۆگەندۇق. گېرمانلارنىڭ يەتتە خىل كىشىلىك خاراكتېرى بىلەن گېرمانلارنىڭ ئادەتلىرى ۋە مەدەنىيەت خاراكتېرىنى بىرگە ئۆگەندۇق، قەدىرلىك قېرىنداشلار. پسىخولوگىيەلىك ئۇرۇش توغرۇلۇق توختىلىپ ئۆتتۇق. بۇنى ئەڭ باشتا، ئاساسەن، قولىمىزدىكى بۇ كىتاب ئوقۇلۇپ تۈگىدى. ئىنشائاللا، كېلەر سائەتتىن باشلاپ، كېلەر شەنبە كۈنى، يەنە باشقا بىر ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابىدىكى مەزمۇنغا ئۆتىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.